एक लफ्ज़ कहना चाहूँगा या एक जुमला, ये महंगाई नहीं है। महंगाई कहाँ है? महंगाई नहीं है, कतई नहीं है। जुल्म है, कम्प्लीटली जुल्म है। चाहे अशिया के हिसाब से देख लें आप, बिजली के हिसाब से देख लें आप। पोइ फ़िलहाल त हुकूमत अपो शपो कोन वरिता आहिनि, वरी लॉलीपॉप ॾे पाण खां वोट वठी विया आहिनि। बाक़ी अञा को बि जेको आहे अहिड़ो कमु कोन थियो आहे। इनशा दुआ आहे त कुझु न कुझु थिए ग़रीबनि जे लाइ। महंगाई त सम्झ त ڪيلي ڀڃي ڇڏي آهي۔ ڪا شيءِ کائي ڪونه ٿا سگهون، نه وٺي ٿا سگهون۔ آفيسر ڪو به قدم کڻڻ لاءِ تيار ڪونهي۔ سڀ پنهنجا پيٽ ڀريو ويٺا آهن، آرام سان ستا پيا آهن، ڊيوٽين تي به ڪونه ٿا اچن. سستائي مهنگائي تي ڪنٽرول ڪيو۔ سستائي جو فروٽ ڏسو، فروٽ ۾ ڪير پڇڻ وارو ڪونهي۔ ڀاڄيون ايڏيون مهنگيون، ان کان پوءِ گيهه، اٽو، جيڪي آهن سي گوشت ايترو مهنگو، غريب ماڻهو وٺڻ کان معنيٰ قاصر آ۔ رڳو ڏسي سگهي ٿو، ڏسي ۽ سونگهي سگهي ٿو جانور وانگر، باقي وٺڻ غريب جي حق ۾ هن دور ۾ نه رهيو آ. بابا سائين، ظلم لڳو پيو آ۔ جيڪي آهي نه، هي ڏسندو آ ڪهڙيون بدامنيون لڳيون پيون آهن۔ ڇا رڳو هي بيروزگاري ۽ مهنگائي جي ڪري ته آهي سڄو سسٽم اهو؟ هاڻي ته اخبار ۾ آيو آ ته بجلي وري مهانگي پئي ٿئي۔ اسان اڳي ئي اسان جا لا نڪتا پيا آهن، وري جيڪو آهي نه، جيڪو سفيد پوش طبقو آهي نه سر، هو ڏاڍو پريشان آهي۔ باقي جيڪو آهي نوڪري وارا آهن، هو ته الله سائين انهن کي ته ڏنو آهي، ڀئي هر ڪو خوش هجي، غريب به خوش هجي، امير به خوش هجي۔ وچولو طبقو جيڪو آهي نه سر، اهو وڏو پريشان آهي هينئر۔ جيڪو 800 1000 رپيا ڪمائي ٿو، ٻڍڙي وارو 700 600، ان ۾ سر ڪو چار ٻار آهن، اسڪول جون فيون آهن، انهن جا يونيفارم آهن، پوءِ جيڪو آهي اٽو، لٽو، گيهه، وڏا مسئلا آهن سر۔ عوام حڪومت کي کپي ته انهن تي جيڪو آهي ٺوس اپاء وٺي ۽ جيڪو سستائي ڪري۔ رمضان جيئن ئي آيو آهي، معنيٰ هنن لاءِ ته معنيٰ هڪڙو پيڪيج ٿي ويو آهي، سمجهو ٿا، معنيٰ هر شيءِ مهانگي ڪري ڇڏي اٿن۔ کائڻ پيئڻ جون جيڪي بنيادي شيون آهن، جيڪي معنيٰ عام ماڻهو جي ضرورت آهي، انهن شين کي ئي مهانگو ڪري ڇڏيو اٿن۔ معنيٰ هڪ مزدور ويچارو 500 ڪمائي، حالانڪه هن جو ڏينهن ۾ خرچ ئي 1000 رپئي کان مٿي آهي، ته اهو ويچارو ڪيئن ڪندو؟ ۾ ايڏي مهنگائي آهي پوري ملڪ ۾، شهدادپور ڇا، پوري ملڪ ۾ ايڏي مهنگائي آهي جو غريب ماڻهو لاءِ ته عذاب ٿي ويو آهي۔ پيٽ پالڻ لاءِ پورا سورا ٻچا ڪيڏانهن وڃن غريبن جا؟ ايڏي مهنگائي ٿي آهي۔ ڪنهن وڏيرن ڏي ٿا وڃون، ڪنهن ڏي ٿا وڃون، هر ڪو چئي ٿو بابا معاف ڪر۔ ڪيڏانهن وڃي غريب ماڻهو، وڃي ڪيڏانهن؟